اینجا قاری صاحب هست اگر غلط کنم مثلا در سوره مائده دایه 68 گفته شده که بگو برای اهل کتاب تا به مقابل تورات و انجیل و زبور و آنچه از طرف خداوند روان شده عمل کنید. عمل اگر نکنید دین نداره. این برای ها گفته شده نه؟ اگر مطابق انجیل و تورات یا عمل نکنند دین نداره. دیگه در آیه 69 گفته شده که مسلمانان، یهودیان، عیسویان و صایبیان و هر کسی که به خدا و روز قیامت ایمان دارند مؤمن هستند. هر کسی با چی؟ هر کسی که به روز قیامت به خداوند ایمان دارد مؤمن هستند. خب اینجا واضح گفته شده در آیه 69 اگر قاری صاحب بخونن اونجا گفته شده که یهودیان، عیسویان، صایبیان از کسایی هستند که از زبور از داوود علیه السلام و هر کسی که به خدا و روز قیامت ایمان دارند مؤمن هستند. دیگه این عبارت زیاد در جاها گفته شده ما هم یادداشت کردیم. مؤمن بودن یعنی چی؟ مؤمن یعنی دین دارن، مسلمان هستن، به خدا ایمان دارن. کسی پیروی به این معنا میشه که امو دین از اول لغو نیست، منسوخ نیست. انا این با زمان کتابایشان که آمده نه. مثلا در سوره بقره آیه 62 همین چیزا گفته شده تمامش نه. کسانی که به خدا و روز قیامت ایمان دارن پاداششان در نزد خدا محفوظ است. گفته پیغمبر بگویید به کسانی که به عیسی، موسی و یهودیان و صایبیان به طور کل و کسانی که به خداوند و روز قیامت ایمان دارند پاداششان در نزد خدا محفوظ است. اگر شما در اون چیزایی که ما براتون کتابایی که ما براتون روان کردیم شما پابند همون باشین نزد خدا پاداشتان محفوظ است. این در سوره بقره آیه 62 گفته شده. گوش کن تقصیر. در سوره بقره چندین آیه است مثلا گوش کن آیه 89 است. گوش کن. ما فهمیدیم به شما را. این به همون زمان خودش کسی ایمانی در همون زمان با کتاب خودش ایمان آورد و تسلیم همون پیغمبر همون زمان شد وای مؤمن هست وای مؤمن وای مسلمان. ولی من ترا آیاتی صراحتاً خوندم تفسیر صراحتاً آیاتی ایتا آیاتی ایتا پوشیدن است میگه و مای یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منه. خدا گفت سای این آیات ها را همه را اون آیات طرف میمونی و این آیات روشنترین آیت های فلن یقبل منه. از زبان عربی آگاهی داشته باشی خداوند گفته سای هرگز دین تا قبول نمیکنم. فهمیدید کدام آیت های؟ کدام آیت های و ما یبتغی غیر الاسلام دینا دوره همونجا سوره بقره ده هست. کدام آیت شد؟ باز ببینش و ما یبتغی غیر ببین و ما یبتغی غیر الاسلام دین کسی غیر دین اسلام رو قبول میکند. یک چیزایی که شما میگین هر کسی که با همون کتاب در همون زمان ایمان آورد و مؤمن است اونا همش نجات یافتگیان پیشگوی خدا و گناهکار نیستند. یکی از زمانی که قرآن آمد همه دین دیگر منسوخ شدگیان دیگر اینها دیگر اعتبار زیرا که اینها هم منسوخ شدن هم دیگر تعویل همه اینها دیگر تحریف شدن. اگر مکمل منسوخ شدن در سوره عنکبوت در آیه 46 گفته شده که همراه اهل کتاب به خوبی صحبت کنید. یه تقصیر سوره آیه 48 گفته که هر گروه پیامبر هر گروه پیامبر دارد وقت در روز قیامت با پیامبرشان میارن مورد قضاوت از روی کتابشان قرار میگیرن. این بزرگی قرآن است. این بزرگی قرآن است که میگه با اینها شما معامله درست کنید. پیامبر میگه من از زمیم فقط از آنی کسی زمی را آزار میته مرا آزار داده. زمی کیه؟ کسی اسلام قبول نمیکنه میگه مرا آزار داده. این بزرگی اسلام ما های تقصیر. ولی این معنی را ندارد که دیگر کسی پایبند زبور و داوود و انجیل باشد اینها هم پگاه پیش خداوند مثل مسلمان واری مرتبه بیان. این آیات ها من ترا آیاتی صراحتاً خواندم که فلن یقبل منه. بین دوام میاد گوش کن و هو فی الاخرتی من الخاسرین. الان میگه کسی غیر دین اسلام قبول کرد خاسره. خاسره میدونی ذلیله خاره. خدا میگه برای همین در برابر این آیت برادر عزیز هیچ چیز اینایی که تو میگوی این بزرگی دین اسلامی ما که به همین احترام گذاشته است. ما در سوال سوره نحل بین سوره ممتحنه را بین میگه قریبترین انسان ها به سوی مسلمان ها نصرانی ها هستند.
یهودیان قریبترین نفرهایی که به سوی مسلمان این نصرانی ها هستند. حتی نصرانی ها با مقصد دین های ما و شما را اعتراف میکنند و خداوند هم میگه شما اینها را احترام بگذارید. این احترام چیزی دیگر است. احترام یکی است، یکی فسخ نظر شما میگم مثلا دستوری جاسیه تفسیر من دیگه با شما گپ ندارم. ما چیزی را گفته سبد روشن هر کس به اساس کتاب خود خوانده میشه. در سوره بقره همین آیت تفسیر میوی زیرک شدم چخیلی کبیر را کفتی افتی کو هم را بکوبی و زیرک شد ببین خدا خود خاطر جمع میشه. نه این هم میوی تا این طریق ایمان داره تا هم سوره بقره در مشکل نیست. سوره بقره ادامهش که شما میگین بعد از 62 در آیت 89 گفته شده که برای آنها قرآن نازل شد تا که از کتاب‌هایی که برای خودشان نازل شده بود تصدیق کنند. قرآن را به خاطر از این نازل کردیم. خلاص همه جواب من همه تفسیر. جواب من همینه. جواب من همین آیت قرآنی که صراحتاً برای آدمی که این خاک فهمیش داشته باشه دیگر قبول است تفسیر. که خداوند این دین ایش چی معنی می‌کنه؟ این دین عند الله اسلام. اگر شما را قبول دارم هدف آمدگی بود که همین کتاب‌های دیگه بالای سر ما قبول است. همش قبول است. ما کتاب آسمانی ام کتاب‌های مسلمانی که اگر به تورات ایمان نیاره به زبور ایمان نداشته باشه و مسلمان نیست زیرا اینها هم کتاب‌های آسمانی ام ولی از زمان نزول قرآن دیگر اینها اعتبارشون را گم کردن. تمام دیگر عالم باید همه پیروی از دین اسلام کنن، پیروی از قرآن کنن دیگر. حتی انا امروز ببین در قرآن میگه که حضرت عیسی در سوره حجرات میگه حضرت عیسی برآمد کرد که از بعد من ببین میاد چی پیغمبر میاد اسمه احمد، پیغمبر میاد به نام اسم احمد. حضرت عیسی را خدا گفته است که عیسی همین خیلی برآمد کرد که میآید. همین سخن عیسی در درون انجیل نیست. یعنی دشمنای دین اسلام همینها را برادر عزیز بسیاری از آیات‌ها را برداشته گرفتن و بعضیش تعریف کردن دیگرگون کردن. یعنی با دست مردم دیگرگون زین خاطر واز این بیبلیایی که در دست یو است خب اگر یک قسمتش از همون کتاب آسمانی قسمت دیگرش تعریف شده است. زین خاطری که همه برادر عزیز دیگر در برابر این آیت یگان چیز دیگر نقش نمی‌بازد. این چیزایی که آیات‌هایی را که مثال می‌خوانند ما روز اول در برآمد گفتم که برادرای عزیز شما در نسبت این مردم احترام بگذارید. این مردم قرآن پشتیبانی میکنن که شما حق ندارین که اینها را حقارت کنین، حق ندارین مال اینها را مثال همچون مال غنیمت گفته بگیرین، حق ندارین که مثال حتی به قرآن تا جای آورده است که دخترای اینها را شما نکاح کرده بگیرید، بزنی بگیرید، بگذار از جانب اینها نسل بیاد. قرآن هم میگه و طعام الذین اوتوا الکتاب حل لکم، طعام اهل کتاب بخورید. چقدر اسلام دین اسلام برای ما امکانیت داده است که بکنین همین را با اینها رفت و کنین. همون که گفته علی بیت مانا میده که منحل نشد همون دین از فسخ نشد. ادامه داره که از اونها شیخ سعدی میگه آن کس که به قرآن خبر زو نرهی آن از جوابش که جوابش ندهی. تفسیر همیه آیت قرآن معناش ببین ان شاء الله اگر بگم که آرام میشه. من برای شما پگا میگیرم میارم شما. برای فهمیدم گپ شما را. ما چند آیت قرآن هست اگر نه تفسیرها تفسیر مراد از سوال همین بزرگ چیه؟ مقصد سوالش چیه؟ مقصدش این است که یعنی حاضر کسی پیروی انجیل هم باشه روز قیامت هم جنت میره. همین خیلی مقصد داره. کافر گفته نمیشه چون به خدا و روز وای کافر کتابی است. کتاب هم داره، پیغمبر هم داره. وای کافر است بر قرآن، کافر است بر محمد. معنای کافر چیه؟ معنای کافر کفران نعمت کردن. قرآن نعمت است، محمد نعمت است ولی این نعمت قبول ندارن. پیغمبر میگه من ترک الصلاه متعمدا فقط کفر. کسی نماز قصدن ترک میکنه به تحقیق کفران نعمت کرد. نماز نعمت است نخواندش کفران نعمت کرده. کسی قرآن قبول نداره، کسی محمد قبول نداره، اولا دین نداره
دوم نجات پیش خدا نداره، سیوم از این نعمت بزرگ اینها چیکار کردن؟ کفران کردن. فهمیدی سه برادر دید؟ زیرا یک دینی هست که خداوند بین میگه که گوش کن، خداوند میگه که اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا. ایش چی معنی داره؟ ایش چی معنی داره؟ اکملت لکم دینکم، دین را مکمل کردم. اکملت لکم دینکم اتممت علیکم نعمتی، نعمتم را تمام کردم. قرآن نعمت بود چید؟ انا که گپ گوش کن. و رضیت لکم الاسلام دینا. وقتی ای تو راضی میشم، خودت ده، وقتی ای تو راضی میشم که تو دین اسلام قبول کنی. خدا میگه و رضیتو، ببینین راضی میشم، خدا به سوی خودش راضی میشم من، ای کی؟ و رضیت لکم الاسلام دینا، از شما وقتی اسلام قبول کنید من راضی میشم. چرا در دیگر کتابا نیست بگه که اگر همین را بگیری من تو راضی؟ میگه اسلام را بگی راضی میشم. از این در آیت های صراحتا چی داری دیگه؟ نه خدا فرمانده است که اسلام وقتی که مسلمان شدید تسلیم میشید، به وحدانیت خداوند قبول میکنید. خداوند یکتاست. اساس دین لا اله الا الله است. قبول شد. کسی که میگه لا اله الا الله یعنی که به موجودیت یگانگی خداوند ایمان داره. بله. ما شما اونا همگی مومن گفته میشه. ما شما میگیم لا اله الا الله محمد رسول الله، ما شما مومن و مسلمان هستیم. همین دو فرق در بین ما و مثلا مردم دیگه است. تا به ودانیت خدا و الله از ما راضی می شود وقتی که ما اگر پیروی دین اسلام باشیم. الله از ما راضی می شود وقتی قرآن برای خود کتاب بگیر، کتاب خدا. الله از ما راضی می شود. ببینید قرآن چی میگه؟ میگه قل این کنتم تحبون الله. کسی بگه که من خدا را دوست می‌دارم، میگه درا باورش نکن. شرط داره که کدام وقتی را باور کنی که این آدم خدا را دوست می‌داره. قل این کنتم تحبون الله فاتبعونی. کسی پیروی محمد است اگر دعوا کنه که خدا را دوست می‌دارم، باور کنی که خدا را دوست می‌داره. کسی اگر پیروی محمد نباشد بگه خدا را دوست می‌دارم، باورش نکن. ببینید روشنی قل این کنتم تحبون الله فاتبعونی. الان ببین در ادامه چی میگه خدا؟ یحببکم الله. اگر کسی را پیروی محمد دیدی، عاشق محمد دیدی، گوش کن تقصیر نرو دو. گوش کن میگه وقتی که تو دیدی که کسی را که پیروی محمد است، عاشق محمد است، خدا باید چی میگه؟ یحببکم الله، من دوستش می‌دارم. و یغفر لکم ذنوبکم، گناهاش را میبخش. کی را؟ کسایی که دوستدار محمدند. دوستدارهای محمد دوستدارهای قرآنند. دوستدارهای محمد دوستدارهای دین اسلامند. خداوند محبت کسی را باور میکنه که او پیروی محمد باشد، او پیروی کتاب قرآن باشد. این خدا گفته است، این من نه. برای همین اسلام بزرگیش که دریای احترام به همه دین گذاشته است. همه دین مسلمان باید احترام کنه، قدر کنه. همین ان شاء الله شعار هر کدام ما شما برادر است. ببین اسلام ببینید که از قبیله نجران مسیحی‌ها میآیند، مسیحی‌ها مدینه میان. در صحیح بخاری میگذره معتبرترین کتاب ما در صحیح بخاری بعد قرآن صحیح بخاری است. اهل سنت ده میگه از قبیله نجران مسیحی‌ها میآیند. خیلی مسیحی معلومه که میان راست مسجد صلی الله علیه پیغمبر رو میگیرن. خاطر پیغمبر چی نصیحت میکنن؟ خب بعد از اون میگن که حضرت مقصد اجازت است که ما در درون این مسجد خود عبادتی همون مسیحی خودمون بکنیم. اصحاب میگن که اینجا جای اینو نیست. پیغمبر صحابه‌اش میگه اینا چی در عبادت میکنن؟ مقصد یا قبله ما نیست. پیغمبر میگه دعهم، ترکشون کنیم، بگذار در همین درون خدا را عبادت کنیم. تاریخ بشریت برادری عزیز این خیلی دین یاد نداره. تاریخ بشریت این خیلی دینه که برای همه انسان بین خون انسان، عزت انسان پیش خداوند، پیش مسلمان، پیش قرآن احترام داره. میگه کی را ببین، انا
абу азизи умайр дар ҷанги бадр, аввалин ҷанге ки ҳамагӣ 313 мусулмон буд, 3000 зиёд мушрико буд. ҳамиҷа фариштаҳо ёрдами пайғамбар омаданд, фариштаҳо омаданд, ҳамиҷа ғанимати зиёд омад. ҷанги бадр дар қуръон мегзарад, я аввалин ҷанги мусулмонҳо ҳастад. шикасти мушрико дар ҳамиҷа, ҳами абуҷаҳла дар ҳамиҷа куштанд, хоб и утбара куштанд, шайбара куштанд, ҳамон катаи мушрикоро дар ҳамиҷа куштагиянд. мегӯяд ана вақте ки мегӯяд ҳамо вақте куштанд, баъд асир гирифтанд. яке аз амоно абу азизи умайр буд. бубин худаш ҳикоя мекард, мушрик буд. мега вақте мора доштанд, мега оварданд ҳаку асирҳора. мегӯяд пайғамбари худо муҳаммад саллаллоҳу алайҳи ва саллам чил муомила мекунад ба ё нафарҳое ки барои куштани саҳоба омаданд, барои куштани пайғамбар омаданд. бародарои азиз, ин муомила рабӣ. мега худаш хирмо мехӯрду, мора нон медод. асирҳора дар саҳи бухорӣ мегзарад, мега мора нон медод. ҳамин абу азизи умайр мега қасам ба бузургии худо, мега шарманда шидам. мега вақте ман нона хӯрдестам, ҳазрат хирмо хӯрдестам, ҳамин нон мега дастам ғалтид, мега назм пайғамбар буд. мегам тари хам шиду, дар дастам дод, гӯ биги тановул ку бихӯр. и бародари азиз, и башарият и хел дина ёд надора. ин муомилаи зебое ки пайғамбари мо мекард, ира ҳеҷ кас ёд надора. барои ҳамин аст ки аллоҳи меҳрубон ин қадар мисол моро даъват мекард ки розӣ мешавам аз шумо вақте пайрави дини ислом шед. ғайри дини ислом нагирем ки қабултон намекунам. ба хотири чӣ? ба хотири тамоми хайр мақсад ва имрӯза ҷаҳони имрӯзам мутобиқ бо ба ҳамин қуръона. зиндиҳост бародарои азиз, ин оятҳои қуръона, ин қиссое ҳастанд ки инҳо дар китобҳои мӯътабартарини моҳанд. инҳоро мо наметавонем ки нодида бигирем. мақсад ями бародар ҳамин ла илоҳаиллаллоҳ я бигӯ дохили ҷаннат мешавад. мо тақсир, мо гапона задем. ана ҳар касе ки чхеле ки фаҳма, иншоаллоҳ барои ҳар як гапе ки мо мезанем, тақсир қуръон мега ва ма ялфизу мин қавлин илла ладайҳи рақибун атид. ҳар чизеро ки ҳоҷи мирзо дар ки ҷои мегӯй, яқинан малоикаҳое дорам ки менависанд, ба ҳар гуфтат пешимада ҷавоб мегӯй. худованд мегӯяд сураи қоф дар ҳар гапда ҷавоб мегӯй. зиндиҳост, ман чизе ки мегӯм, ояти қуръона мегӯм, ҳадис пайғамбар мегӯм, хоб маъноша дар тафсир хондам, бо забони дароз гап мезанам. иншоаллоҳ чизе ки дидам. барои ҳамин худо хоҳад он чизе ки дар тафсирҳомон ҳаст, он чизе ки дар қуръонмон ҳаст, худо хоҳад ягон ҷои намондааст ки дар ӯ мо шубҳа ё шак дошта бошем. یک سوال دیگه اگه اجازه باشه. یک برادر سوال کردم خودشون آمده امور امانت و ما بتون میگن اصلا این مردم هست که یک جا در زندگی رو جنگل در زندگی میکنن. امو هیچ با مو شهر و آبادی کدام ارتباط نداره. او نه تلویزیون را میدیده یا رادیو را شنیدگی باشه که وای بفهمه که دین اسلام است یا که بیخی دینا هسته. هیچ چیز نمیفهمه. او دمخی در خانواده تولد شده هم که میره زندگیش. او چی میشه؟ дар сураи анбиё ҳамин оят ҳаст ки бар касе ки агар хабари осмонӣ расидагӣ набошад, онҳо пеши худо маъофанд, худо онҳоро мебахшад. вале фикр мекунам бародари азиз ки ин даври мо дигар ба фикрам ҷои узр намондай. қариб ки дар тамоми ҷой имконияти пайдо кардан аллакай шароитш ҳаст. лекин агар ба шарте набошад мисли он баъзе сиёҳпӯстое ки дар баъзе ҷои зиндагӣ мекунанд ки танаи орён мегарданд, намефаҳманд. ҳатто ман дар телевизион дидам, ай болои осмон ҳамин американцо ай ба фикрам омада як қитъи пепсиро мепартоянд заминда, ҳамона мехел нигам пеш намеянд, метарсанд и чӣ бошад. ҳамин мегиранд бо ба сарои ҳамон найзашон телаш мекунанд. ис ахир нашид, баъд чӣ машварате мекунанд, мега ира гур кан дар кор. мекананд, гурш мекунанд, намегира ақлшонда. шояд ҳамунҳо анамуно аз рӯи ҳамин ояти қуръон бахшида шаванд, ки зеро ки нест дар унҳаму фаҳмиш дарк. зин хотир ҳар касе ки нарасида бошад, иншоаллоҳ пеши худованд
ҷавобгар нестад. вале касе ки агар гарданкашӣ карду, такаббурӣ карду, нописандӣ карду, ба чашми мисол бисёр паст кард, хаяку дигар пешрои худо ҷавоб. ҳоҷӣ як савол мумкина? хоб як савол ҳамҷи як бародар мегӯяд ана ки садақа айхар чӣ фарқ дорад ба одаме ки зино кунад занаш талоқ мешавад? агар зинора ҳалол бишуморад талоқ мешавад. агар банш ки бародар зино накӯ, худованд дар Қуръон гуфта ла тақрабу зино ва ла тақрабу зино, шумо ба зино наздик нашин. мисол ҳамин чиза аҳамият натар бугаи ки мега ҳамин гапа? ҳай мегӯ худо гуфтесай, пайғамбар гуфтесай, шариат гуфтесай. агар худои парда куна ҳамин чиза бугад ки не мақсади ягон дигаре мункир шавад, ҳаминҷода баъд зан талоқ мешавад. ибораи мухтасари худмон мега ва иртоду куллу минҳумо фасхун оҷил. ҳар гоҳе ки одам муртад шавад, як гапи куфр бигӯяд, дарҳол занаш талоқ мешавад. ин мисол як масъала. масъалаи дигар садақа и арабия. хоб хайршам арабия, вале хайр бисёртар дар ҳар як муомилаҳое ки ҳаст истифода бурда мешавад. вале садақа ҳам ба худаш баъзе ҷойҳое дорад ки бисёртар садақа дар ҳамин додан ҳамин истифода мешавад садақа. вале хайр дар дигар, дар намоз мегӯем хайрай, наметонем бигӯем дар намоз садақай. мисол мегӯем дар рӯза хайрай, рӯзара касе бидорад бисёр хайрай. наметонем бигӯем ки касе рӯзара бидорад садақай. барои ҳамин ҳамун калимаҳо дар ҷоҳои худаш мақсад истифода мешавад. ва ило агари хеле бигирӣ дар нигоҳ ҳардуш як чизай. фақат фарқшам ине ки калимаи хайр дар дигар ҷо истифода бурда мешавад, садақа дар дигар ҷо. ай болои як саволи дигар, ай болои наски маҳз кашида мумкина? не, назди 4 мазҳаб болои наски маҳз кашидан иҷозат нест. назди 4 мазҳаб иҷозат нест ки болои наски мо маҳз бикашем. алахусус мазҳаби имом Абу Ҳанифа да мега болои наски маҳз бикашем ки агар бимониш ранги музаввори рост беста. ё инам алахусус ҷурабҳои помириё мебофанд. ҷурабҳои помири агар ё бисёр сахт мебофанд ку дидин амо помириё ҳозир тоиҷара ҳастанд, мустаҳкаманд. агар анамун бошад, анамун ҷурабҳои сахте ҳанунда мешавад. дигар бародари азиз ҷурабда маҳз намешавад. бародаро шумо 600 каси дар инҷа ман дигар савол дора наметавонам. 600 кас дар эфир буда савол дозед не намешавад. ин бисёр ҳамаш хафа мешаванд. тамом ҳоҷи бобо мондаш дагар хак ба ишона пага ҷамада. саволе ки сиёси ман интизор ҳастам. бисёр ҳам бачаҳо вай мекунанд. бигӯем ба лафзи ҳозират тақсим мезананд. вақте ки дар дохили ҳамон отари мошина бо занҳо тоқат истифода мешаванд. акти хеледа бобои домло ки ана кори таксис аз рӯи узрай. мисол ҳамун мардак 5-6 ҳазор километр тай карда и давлат омадай ки ягон сумаке биёваву масъал хоб зиндагиша беҳбуд кунад. хай и давлатҳода аки дигар фарқ намекунад ки таксис мардак бошад, занак суол нашавад, ё занак бошад мардак. инҷа дигар узрай. аки бинобар узре ки дар ҳамино ҳастай ҳичи боқӣ надорад. ҳичи бинобар зарурат ай. ёли вақта ин алишер худо баракат бародарои азиз, ҳазор раҳмат ҳаматонда. ана хай гого у ки куҷо шид мо зирхоҳӣ кунем ки яке ҳамату даъват ба иркуз бародаро даъват мервай се як саволи манам ҷавоб бидед. зирхоҳӣ мекунем ки ягон гапи баланд гуфта бошам. камкам моҳо ҳам нетари чхел бигем дигар ҳамин сарои мо бардошташ дигар қариб қувватш намондай. вале ба ҳар ҳол ма ягон гапи баланд гуфта бошам мо зирхоҳӣ мекунем. мо ҳамин саволро ба хотир мекардем ки кам бора шумо як чизи маълумот бале бале хотир мо чанд вақт ҳамин тафсири Қуръони шарифа хонда мерам. кадом тафсира гӯш кӯ гирвайс кадом тафсир дар назди худат хушай мадам интернет як то форсиша як то русиша пайдо кардем. не ма толи не мо зита ки тафсир намёрам. ма зита кадом тафсир туда хуша ягон тафсир хондагӣ ҳасти? кадомаш ки чиз бошад не ба ма аз ҳамон тафсир барои ту чӣ биёрам? далел ҳуҷҷат биёрам.
من امشب میرم تلفن رو گیرم میکنم من در چیزم دارم همون کدامش که به نظر شما زیادتر خواندیم که معقول و درست باشه ما الحمدلله ما دارم که من خواستم خواهشی خودت قطعی به خاطر که یگان تفسیرهای حاضر نو برآمده که است مثلا در پاکستان چاپ میشه جای دیگه چاپ میشه دقیق نیست که اونجا چی است واقعا برای ما گفتم کدام Minha تفسیر bateria que خود é در certa. محفوظ Escura e mergulho no espelho. معقولتر باشه از دیگه‌اش که من برای شما ای دو تفسیر مثلا زیاد نیست من ای 10 تفسیر برای خود دلیل میارم همین دو تفسیر آورده در دست پر مفسرای قرآن چی گفتن ان شاء الله دست شما در اگه من رسوندم نمیتونم خیلی خانه برادر هستیم بعد میرسونم نایمش برادر Ultimos para وقت جمعش کنیم یک سوال شما حرکت میکنیم که بطن اگه میشه برادران مسلمانه که بسیار خدا با تقوا میگیرن و حق مردم میخورن و حق تلافی میکنن در مقابل هر جای خدا بلندتر میفرمودن اونا را در مورد قرآن در این مورد اینا قرآن چی میگه خدا چی میگه روز آخرت برادران چی خیلی است گوش کن برادر عزیز میگه مال پیامبر صلی الله علیه و داخل مسجد اومد یک آدم برای شش روزی داره نماز خوندیسه من بیشتر خالیدی سعید نماز خوندیسه خب بعد گفت که اگر همین آدم از خدا میترسید در نماز برای شش روزی نمیکرد فهمیدین خب انا در اومد که یک آدم نماز بسیار تیز خوندیسه بعد گفت که اصلی فإنک لم تصلی خیلی سر نماز سب کن تو نماز نخوندی میگه باز گفت اصلی فإنک لم تصلی ای سر خون نماز نخوندی تو 3 بار خوند او حضرت ما ای دیگه نمیدونم چی ای بداری گفت نماز تا به نهایت تیز میخوند این نماز تو نماز نیست خب قرآن برادرای عزیز یک کاره در زمانهای پیامبر مون پیش پیغمبر اومد عیناً همین سوالی شما رو دادن گفتن حضرت اخی قرآن میگه این صلات تنها عن الفحشاء و المنکر قرآن کسی نماز بخونه ای فحشا و منکر نماز منش میکنه یعنی ظلم نمیکنه حق مردم نمیخوره زنا نمیکنه سخنهای فحش نمیگه قرآن گفته است که نماز آدم به همین حالت میاره یعنی تربیه میکنه این خیلی میبینیم در بین مردم با همون غیبت با همون یکدیگر کینه‌گیری خصومت بعد پیامبر ما گفت که زیرا اینکه نمازهای اینها از برای خدا نیست فهمیدین اگر نماز از برای خدا باشه برادر عزیز این چیزهایی که شما گفتین در بین ما دیگه باقی نمیمونه نه که نماز کسی که همین کارا میکنه و نماز میخونه از گفت پیغمبرمون نمازش از برای خدا نیست اگر میشد قرآن گفته که نماز را اصلاح میکرد اصلاح کرده که نتونست پس نمازش نمازی مردم ما خسکی میگن خسکیه توبه باطل میشه همینه برادر عزیز های دوم میکنه قبول های قبول خیلی خدا رو شکر سلامت باشه این هم غنیمت هم برادر ما اگه مونده شدیم یک روگرد ما میشه میبینیم که یک روگرد اوه گرداندم شکران الله سلام داد میشه یک روگرد میشه این اگر ما 10 بار که بگردانم تا دیگه این تا شفاعت کنم یه حضرت با او ترشی و خندیده با اون یاد نکن نه التماس دیگه سوال نکنی به فرش دیگه سوال نمیگیره سوال من ایده یه اوبلاس بگه دیگه نیک با او حضرت با او معنو نگو اتناش حضرت چون مقصد که این پیدا تو دادن ده و به من وای کردن ده به خدا وای کردن اینه مقصد خدا خیر کنه تو اگه ما این چیزا رو بسیار غنیمت میشماریم برادرها این سفری با هم با این قرای دورم با همین خاطر بود که این بعضی شبهه هایی که هست از فهمیش من چیزی را که ندانم میگم نمیدونم برادر عزیز یک چیزی را که میدانم اگر یکی در شما هم که مثال ندانین میخوام همون شبهه را دور کنم تا خدای مهربان مقصد وقتی آدم که شبهش که دور شید در همون سوالش که یک جواب که گرفت علاقه با چی آرام میشه ان شاء الله با میلش واسه خدا زیادتر میشه از همین لحاظ خیلی خداوند هم کنه با نگهبان باشه و بسیار بی‌ندار برادر عزیز خداوند برکاتون خداوند کاراتون برکاتی و توفیقای همتون خداوند زیاد کنه و اخلاصاتون هم زیاد کنه آمین
و خدای مهربان همین خیلی محفل ها را همیشه در بین شما با پایندگی نگاه دارد و آخری جمع شدن و سر یک دسترخوان نشستن. برای چی پیامبرمون میگه که از همه با برکترین یعنی برکت زیاد در طبقی هست که در او دست بسیار باشد. مقصد چی های؟ مقصد سرجمی های. خدای مهربان همین حدیثی را که حضرت حکمتی که این حدیث دارد خداوند نصیب همه شما کنه و همیشه شما سرجم باشید، همیشه دیگرتون احترام کنید، دوست بدارین و برادر ما را الله مهربان خواهانی هستیم که خیراش قبول گردونه، اخلاصشون زیاد گردونه. و اینجا برادرایی که اینا بگیم از افغانستان هستن، خب اینها را هم برادرای ما هستن، اینها هم بگیم مخلصا و محبای دین خدا هستن. خدا در پناه رحمت اسمتش نگهشون دارد. اللهم بک اصبحنا و بک امسینا و بک نحیا و بک نموت و الیک. در حق غریبا دعا کن حضرت جون. همه غریبای برادرای ما که در کدام گوشه و کنار دنیا که هستن خدا کارشون را برار و سفرشون به خیر الله. کی میرویس؟ ما در تاجیکستان لاکی داریم. لاکی را میتونی؟ نمیفهمم. این موبایل تلویزیون مونده داریم که میپرتیم میره بار میکنیم. مسئله کمیونیسیون سوق سیاه خروش بود این تبرک شیده که دارم میگه تبرک شیده که کسی نمیدون تبرک ایجاد